هيلو گائز السلام عليڪم يا علي مدد. جي اسان اچي وياسي نئين ويڊيو ۾ يار. اڄ جيڪو آهي نه ماڏي فون ڪئي آهي علي حسن صاحب وارن، جيئن بابا اچ هتي بيٺا آهيون. ٺيڪ آهي، مان ٿورو ٻاهر ويل هيس ته ٻه ٽي ڏينهن مطلب ٻاهر هيم، ٿورو ڪم ٿي پيو اسانجو، ان جي ڪري هاڻي جيڪو آهي سو آيو هيم، ڪلاڪ ٻه ٿيو ته وري علي حسن صاحب مانڏي فون ڪئي ته بابا هتي اچ، هتي بيٺا آهيون. هاڻي اتي مان آيو آهيان يار، هنن کي ڏٺو آهي، گيٽ اپ وغيره اوڪي لڳا پيا اٿن. ڏسو ٿا اڄ بابا ڇا ڇا سين آهن. اڄ پوليس وارو ٿي ويٺو آهي. ها سائين، اڄ پوليس وارا سي ويٺا. ها صحيح، ڀلو آ. اسان علي حسن صاحب ڌاڙيل جو سين ڪري ٿو با. ها سائين، اڄ ڌاڙيل جو سين آ. ڪيئن ٿا لڳون؟ ڌاڙيل لڳون ٿا. ها ڌاڙيل لڳون ٿا. ڌاڙيل لڳون ٿا ائين؟ ها پڪا؟ بلڪل سائين. صفا ائين؟ ها وا هو بلڪل سائين، ڌاڙيل ٿا لڳون ائين. ڌاڙيل نه آهي، ٿوري مسڪراهٽ هڻي. جيو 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 جيو. اسان جو صرف هڪڙو هي اداڪار نه آهي، ٻيو بلڪه هي به آهي اسان جو شبير صاحب ايندڙ. ها، اهي جي واڳي وارا. ها نه؟ ها، ڏسن ٿا نه؟ ها، ٿورو هي شرٽ جو بٽڻ بند ڪر، اڃا چولو ظاهر ٿو ويندو. ها، ماڻهو اندرون پائي به سگهي ٿو نه سو. ها ها، اوڪي، پائي سگهي ٿو. گهٽو ايندو نه وري ڀرون ڀرون. نه نه، گهٽو ڪو نه ايندئي. ڪيونس ٿا. هلو با يار، هاڻي ڪم هلي ٿو هيڏو. وري سامهون وري اسان جا ڇوڪرا جيڪي آهن ڪرڪيٽ کيڏن ٿا. سائين عبدالنبي ٽامري جو انتظار هيو، اهو به ڪليئر ٿي ويو، وري ساڳيو ئي ڊريسنگ ۾ آيا. سائين توهان جي لک مهربانيون، توهان به اسان سان گڏ آهيو. توهان جيڪو ڪئميرا مين ڪيو ٿا، وڏا خفا ڪيو ٿا. توهان کي به ويڊين ۾ شامل ڪندا آهيون، پر ڪڏهن ڪڏهن ضرورت پئجي ٿي وڃي، ماڻهو ناهي ڪئميرا وارو ته وري پوء توهان جي رول نٿا رکون، ان جي ڪري رڪارڊنگ ڪير ڪري؟ باقي ڀائو وارن کي عرض ڪيون ٿا، بابا هي ڏسو سائين جو چينل کي سبسڪرائب ڪجو، لائڪ ڪجو، ڪمينٽ ڪجو، ۽ اسان جو به اٿو هي به کوليندو ٻه ٽن ڏينهن ۾، توهان سبسڪرائب اڳي ڪري ڇڏيوس، کوليو اڃا ڪونه اٿئي. ها باقي اسان جو اٿو شبير انڙ، ان کي اوڪي سمجهي ويا پاڻ. ها بس اوڪي ڪري ڇڏدا. هل با نور صاحب، هل هلي ٻاهر لائين جائين، ڪو مسئلو ٿوري نه آهي. اچو اچو بابو. موبائل توهان کي؟ ها بابا، مان وٽ آ يار. هاڻي سين سڄو ڪمپليٽ ٿي ويو. اصل ۾ ڇا آهي، شوٽ نه ڪري نه ڪري سگهيم اهو سين، ڇاڪاڻ جو يار موبائل مان کي ڏنئي، چئين يار شوٽ تون ڪر. ٺيڪ آ، جو ڇوڪرا نه هيا ان جي ڪري. وري وڃون ٿا پيا، ڏسون ٿا هاڻي ڇا سسٽم بيندو ڇا نه بيندو. انشاء الله اڳتي هلي ڏيکاريان ٿو توهان کي وڌيڪ. ڪٿي هتي ٻيلي ۾ آيا آهيون يار، ڇا ڪيون. هلي وڃون ٿا اوطاق تي، پوء اتي وڃي توهان کي ٻڌايان ٿو. ها هاڻي اسان وڃون ٿا پيا اوطاق تي. سائين جو سين آهي هڪڙو پنهنجو ٻين ڀائرن وارو، پهريون به اهو ڪيوسي پر اهو فلوپ ويو، مطلب ڪي صحيح نه ٺهيو، تنهن جي ڪري معنيٰ مائڪ اڌ تي مطلب ڌوڪو ڏي ويو يار. مائڪ ۾ فل چارج هيو، جهڙي ٽائيم شوٽنگ ووٽنگ ڪئي سي ته هيڏو هوڏو وري ختم ٿي ويو پنهنجو. الله توکي نيڪي ڏي، چارجنگ ختم ٿي وئي ان جي وجہ کو يار. هاڻي وري جيڪو آ ويران وڃون ٿا ڀرڻ. هونئن ته ميان شاداب واري بنگلي تي ڀريوسي، پر هاڻي وري ساڳو هن تي اچي اوطاق تي وڃي ڀرداسين. ٺيڪ، اسان شبير هن ۽ پپن ميان جيڪو آ سو اهو نماز پڙهڻ ويا نه مٿي کاڻي. بس الله خير ڪري. ويٺا آهن ويٺا آهن، ڏسون ٿا ڇا ڪندا آهن. ڪو به سبسڪرائب ڪرائيندا هئا، هلو سبسڪرائب ڪرايو ڪرايو. اسان جو به پارت اٿو بابا، اسان جو به يار ڪيو، توهان به ڪيو يار. ماشاءالله ايڏا سارا 2000 سبسڪرائبر آهن، معنيٰ توهان به ڪجهه سپورٽنگ ڪيو يار ايڏا ماشاءالله سان. بس اسان چون ٿا معنيٰ ٽائمنگ واچ ٽائم جيڪو آهي اهو ڪمپليٽ ٿي وڃي، جان ڇڏائين يار، جي معنيٰ توهان جي لاء وي I P videos ٻيا به ڀرون. ۽ الله توهان کي نڪي ڏي. بس دعا ڪيو ته اسان ٻيو موبائل به وٺون يار. موبائل ٻيو آهي نه، ان جي ڪري معنيٰ ٿورو پريشاني ٿئي ٿي بيڪ ڪيمرا واري ڀرڻ جي. حالي جيڪو آهي فرنٽ مان ڀرون ٿا پيا، جيڪر بيڪ ڪيمرا اوڪي هجي ها ته مان اوڏو به ڀرڻ شروع ڪيان ها، پر ڇا ڪيان، بيڪ ڪيمرا اسانجو موبائل جو صحيح نه آهي، ان جي ڪري معنيٰ هن موبائل تو ڀريندو آهيان، معنيٰ مطلب فرنٽ ڪيمرا جيڪو آهي نه ان تو ڀرائيندو آهيانس. پر حالي جيڪو آهي سو سپورٽ ڏيکاريو يار، جيئن اسان نئون موبائل وٺي سگهون. نئون ڪو اهڙي ڪا شيء ڪيمرا وغيره وٺي سگهون يار يا مائيڪ وٺي سگهون اهڙو ڪو سپورٽ ڏيکايو اهڙي ڪا شيء ڏيکايو پنهنجي ايڪٽيوٽي ڏيکايو لازمي ڏيکايو پر جيئن اسان اڳتي ڪري وڃون جان ڇڏائي وٺون سڀني شين ۽ اسانجا صاحب هيٺ ڏسو ٿا سبسڪرائب ڪرائن ٿا اهو ئي آهي نه يوٽيوب جو مطلب ڪي مطلب آهي ڇا اهو ئي ته آهي نه معنيٰ يوٽيوب تي محنت هلي محنت نه ڪندو ته يار پوء ڇا فائدو هي اسانجو هڪڙو دڪان وارو آهي يار شڪيل صاحب ماشاء الله پنهنجو دڪان به اٿس ان کان علاوه پنهنجو مال به اٿس ريڊان وغيره به نيون به اٿس ٺيڪ آ معنيٰ جارو ڪانو محنت لڳي پئي آهي هنن جي به ڏسو نه يار اهي به ڪرن ٿا پيا محنت اسان به ڪيون ٿا پيا محنت اسانجي يار محنت کي توهان مطلب ڪي ضايع ڪيو ٿا يار اسانجي محنت کي توهان ڪجهه ظاهر ئي ته ڪيو نه ايڪٽيوٽي ڏيکارڻ کان ايڪٽيوٽي ڏيکاريندو ته اسان به اڳتي وڌنداسين ٺيڪ آ پوء حالي جي لاء مان بند ٿو ڪيان پوء انشاء الله. هاڻي يار اچي وياسي ٻي وڊيو ۾ ٺيڪ آ هاڻي خبر پئي جيڪو ٻن ڀائرن وارو جيڪو چوان پيو وڊيو اهو هاڻي ڪنداسي ڪونه ٺيڪ آ چون ٿا پيا سڀاڻي ڪنداسي وڌيڪ هاڻي ڏسون پوء سين وغيره هاڻي متان شارٽس ۾ نڪري وڃن يا ڦر هلي ڪري چانهه وانهه پيئن متان ٿي سگهي بابا وڃون ٿا اوطاق تي وڃي ڪري وڌيڪ حال احوال ڏيانو ٿو ٺيڪ آ باقي الله توهان کي نيڪي ڏي هاڻي وارو جيڪو سسٽم آ ايز اينڊنگ بيڪ اپ ڪري وڃون ٿا هاڻي صفا بلڪل وري سڀاڻي نئين سري سان وري ويڊيو ڀرينداسين پوء ڏسنداسين وري ڇا سسٽم بيهي ٿو ڇا نٿو بيهي اوڪي آ نه بابا يار اوطاق تي پڄي وياسين ٺيڪ آ اسان ماسٽر صاحب به اسان گڏ ماسٽر ماسٽر جا افعال ئي برا لڳا پيا آهن الائي ڪاٿي لٿڙي پٿڙي ايندو آ خبر ئي ناهي ڪاٿي کي کيڏي آيو آ ڪاٿي کيڏي آيو آ مان ها مان اتي هيم ڪاٿي کيڏي آيو اتي اتي هئين هائو اسان به اتان اچي ويا ڪپڙا وپڙا سڪايل لڳا پيا هي ماسٽر اسان جو ماسٽر ها ماسٽر ڇا ماسٽر ڇا ماسٽر هاڻي اچي آئون ڏسون ٿا وڌيڪ ڪو سسٽم وغيره ٺاهيو ته ٺيڪ آهي نه ته الله الله خير صلاح ته آئي آهي ڏسون ٿا وڌيڪ باقي هائو ڪيئن ٿڪي پيا بابا اڄ ڏاڍو ٿڪي پياسين ڪيئن اڄ سين اهڙو هيا ڀڄڻ جا اڄ بس صبح کان وٺي ڀڄون ٿا بابا اڄ ڏاڍو بس صبح کان وٺي ائين بس صفا و پورا ٿي ويا هاڻي يار چانهه جي سڀ لنگ کير گهرائي ڪري چانهه جو صلاح ضرور ٿڪ لهندا نه بابا پوء چانهه لڳي چانهه لڳي چانهه لڳي ٿڪ لهي پوندا پوء وري ٻيو سين ٽيون وري اسٽارٽ ڪيون ٿا نه وري رات جا سين آهن رات جا ها نه بابا رات جو ڪيون سين آهن وري پوء ڇا آهي بابا ڇي ڀنڊڻ رات جا سين آهن باقي الله توهان کي نيڪي ڏي الله حافظ اسان هلياسي ٺيڪ آهي بابا انشاء الله ٻي ويڊيو ۾ ڪٺا.